غربت يا بي بسي؟ ٿري ميرواهه مان ظالم صفت انسان مڇر راجپوت پنهنجي 15 ڏينهن جي ڄاول نياڻي کي علاج جا پئسا نه هجڻ سبب زنده دفنائي ڇڏيو. ظالم سچ ڏوهه جو اعتراف ڪري ورتو، پوليس قبر کوٽرائي لانس طويل ۾ وٺي ڇڏيو. طيب عرف مڇر، اڇا هي ڇا مسئلو آهي ننڍڙي وارو؟ مسئلو اهو ئي هيو جيئن معنيٰ ڄائي. ڄمڻ ساڻ ئي بس ائين چئبو آهي ته ويچاري ڪجهه رت جي ڪمزوري هيس، بس انهيء ڪري پنهنجي کوٽ جيڪو آهي سو پاڻ. نه جيڪو تون ڏوهه توکان ٿيو آهي قرآن شريف کڻي ڏئي. پوء تون جيڪو آهي اهو ڪري جڏهن توهان کي معافي ٿو ڏي ته پوء ڇو نماز ڪرائي ڇو اهو غلطي ڪئي ڇا مسئلو هو؟ پوء ڇو تو اهي تو ڇو ڪئي آهي؟ نياڻي جيڪي ننڍڙي تو ڇو ڪئي آ؟ معاف ته ڪيو پر مقصد آ ته تو اهو ڇو ڪيو؟ اهو جيڪو معاملو ٿيو آ. مزدور ماڻهو هئين ته تو جو ننڍڙي بيمار هئي انهي کان پوء جيڪو آ سو تو اهو ڪيو آ. ڪنهن کي ڏني هئي ننڍڙي ڪنهن کي ڏني هئي ڇڏي نه. نه ڏني به ڪٿي ڪانه هئي نه اهو پاڻ واپس جيڪو آ سو پنهنجي گهر کڻي آيو انهن نه ورتي نه. ڪنهن کي ڏني هئي؟ اهي سولنگي اگر هو وطن ئي نه پنهنجي گهر هتي کوٽ ٿي ڪو به مان مقام ۾. نه پوء تون علاج نه پيو ڪرائي سگهين. نه سائين مان غريب هيس نه مزوري ڪندو هوس. پوء ان جي ڪري پوريا وئين گهڻا؟ پوء هاڻ جا کوٽ پاڻ هتي گهر ڦري ڄائو ڄمڻ سان جا رت جي ڪمزوري هئي باقي جيڪو آ سائين مان. يار مان هيئن وڃي ٿي ويندو مسئلو ٿي ويندو پريشان نه ٿي. ڪوڙ ٿو ڳالهائي رڳو ڪوڙ ٿو ڳالهائي.